إيراس أكسي أليف الراخاسني برسني جولة جبدون تنغرتي مسلمة يو غرتي قرآن قراتي واجفوني غوتي فريشماني غرتي فتنا ترى درا كجولو قبتي بريدو كفيدو سيات الناسفنا شيتي اللي سيف كننا واجوف سي خننا سيغلي أتمو نسر جرو صلاة خي جماعة خيني سنتي علمي برچو قبدا تفسير قراو قبدا قرآن لفظي قراو قبدا يو لفظين بين يو لفظي بيت تفسير قراو قبدا حديث قراو قبدا غريدو ميساني يجو خنا دوبا غرتي امير غري تيجي غرتي دوبرتي اسلاماتنا في ديرغي خرارتي الكن غرتي فرسي غيسچو ساني وجرا دابير كلا ومجان بو دور كما وان كنرا كلا ومجان نموجي دابتو دبرا في دردر كلا ومجان اچمان كلا متا يعني كلا باسني فيجو فيغله كلا متا كلا ندوفه كلا ومجان ني غرتي دورغم ادونا ما جايبات اچمان كلا باسنيف اذا وان غرتي اتي يتو كنرا مقاسي موغاسني كلا ندوفه كلا متا بنجان وانجد ربي سبحانه وتعالى كلا كلمة زجر لك أروركم وبوينكم أما كلا ليس الأمر كما يقول كلا لك دبينا كإني جي سنيمتي أكوا الجؤمتي سيقال أكوا الجو خنامتي عاصم نواء الجو خنامتي أكا عاصم نواء الجو خنامتي قال هوري في الماء نجتر كدا نجي وتنامت سنكتب نختمنا ما يقول لا ما يكتب ربي سبحانه وتعالى أوس سنكتب نختمنا ما يقول وان نجي وخلا نختمنا ملائكة نختب دي سيقال رقيبي في عديد نختبني ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وإن عليكم لحافظين كراما كاتبين والرواب الرئيس جرا كاميرا سر جرا بالله عليك ديليتي قوفي قدو وانا دي دل ايدي تكا تكت حساب خيار كتشو تيس إذن كلا ليس الأمر كما يقول أدبنا كي نجي سنيمتي سيقال سنكتب نختمنا ما يقول وان نجو بدا كيفت ونمد له ونزيد له إساف دبلا من العذاب مدا أي دبلتي إسا دبلا عذاب جهنم أرغفتا خلاص أما إني كفري ردوا تبت يدا أبي لهب أبي لهب ودو إني قرتين دلتيني تبت يدا أبي لهب لو المافوس كيسا كتبامته سيقال هذا هو القدر قدر ركنا مراتب القدر 4 العلم علمي بخير ربين تبت يدا أبي لهب أبي لهب كي إني قرتي رسولتي قرتي ديدي كفروتاو بخي آية تنار رب وإلاك يا مساء أمتا سقلت موجرات سقلت مواني دلقوا له المافوس كيسا كتبي عاصم نوائل كن خبابي قرتي لكي وللرافوراني قرتي أكنت كفروتا بدي أكنا يشوتا جيتون اللين بوف تيسي آياني تون دقيقة أكنا سكن دي كنا بو تيسي مكتوب في له المحفوظ بالله عليك يا قومي علمي بخيتي الكتابة له المحفوظ كيسا كتبه مراتب القدر 4 العلم والكتابة له المحفوظ والخلق الرتي وميلمنما والمشيئة فإن ربيتي ملينتاتو أكسد دوبا كلا ليس الأمر كما يقول وكي نجو خنامي دبين سنكتب ما يقول وان نجو نختمنا ونمد له نزيد له إساف دبلا من العذاب عذاب مدا إدو إساعدانا جل فغاي يا رجماخية أبشر ونرثه إساد الله ونرثه ما يقول ماذا كيف يا أخي ونرثه وعاصم نوائل دوئي ونرثه يسدال فتين ما يقول وانا من يوتن هوري في إلمان إني أودي سخنا نودالو تا لفدي سيدي موتا ونرثه يسدال ما يقول وان جوخنا
ويأتينا فردا كلا نتدفا كلا الروري بلينروني لا لدو خفوقي تربة صديق أبو كودان قبو كامباني غرتي خفه ديو قبات فكين يوفرت الرب بلينروني غرتي الدنيا تنرى دولار بلينا دبا سدي دبا ميك وري قبو كامباني ساني تعداد فوقي ساني تعداد بيرا ساني خداد إلمان ساني خداد يودوان كامباني في دلخ ولين قبري سينا ولين قبري سينا إلمان إسا جارتين إسا قبين إسا ولين قبري سينا بل إلكي دهبا يوك أفاتي الراباسا أنه نمتي أفايدم وتك لا ينفع دهبا وجي أولما دولار وجي أولما ويأتينا فردا قلنا نتلو فبو خباسا أبو يدي تكان ندف أبو يدي تكان أولم نيك أبريسين لا ويأتينا فردا يوم القيامة قل لا خشيفة قرتين أبجوتا نمو درك يا مار رأيجو نمو قل لا قرتين قل لا خشيفة هاي يتي عايشان قل لا مو نميمو أي نمي دوبك عما سالا وللالو يتين عائشة أم المؤمنين رضي الله عنها رسولا صلوات ربي السلام عليه يا عائشة الأمر أشد من ذلك جين يا عائشة دبين سنير رحمتو يرو نمني غرتك قام سالا واللالو متي جيلا الله أكبر سبحان الله يرو قام سالا واللال يرو نجيات يلا بو دبين يرو قام سالا واللال نيمتي يا عائشة يا عائشة هاي كلنا نمي دابتا قام سالا واللالو يا عائشة الأمر أشد من ذلك دبين سنير جبدو دبين غرتي نفسي جهنم أركي نمني فولكانو غرتي وني سني بيدا كسير أو غدو فولكانو بدا غرتي أفارسا نغرتي كدين غدا إبدي سنكا غلانا ياو آرساتي فكرت الدنيا لبو أسد دفتف إبدي سنو سويا إيه غرتي أفريقيا في عالم خنا كيسو سوني جيو إخواني الأمر أشد من ذلك ويأتينا فردا كلا نتلف كلا خبائسة أبو يجي كان قبري سينا قافك يا ما كلا لفاولك ويأتينا فردا نكسي كلا خباسة فردا خبائسة قبين تكو المسا تكو خوجا ولا منجرو قبين قرشين تكو وجنا والمتو دهبا تكو مرمكا يتينا والمو إلكي دهبا تكو وجنا والمو وهكذا كان جي ربي سبحانه وتعالى أنيو عاصم بن وائل أكز يدوب خباب من أرد أبدا إنكفر جين وصودي دوتي خاتي غرتين كفروا هاي دوي خانان كافا كاچتي سي خنا ديم كا جي جرخي وهكذا إذن ديبسا قوبسا تاجايبات ربي سبحانه وتعالى عاصم بن وائل في ديبسه هذا رجل كافر إذن دوبا قرتي وانجي خباب بن أرت رواية بخاري رت كنت قينا مكة يعني قرتي تمتون فعملت لعاصم بن وائل سيفا عاصم بن وائل كان في سيفين تولشيف لكتين سيفي تولشيف لكتي سيفي تولشيف نما كافراتي في سيفي تولجتيني خنتا أتني غرغرتاري سيفي تولفتيدي تولجتي غرغرتا أوه تولجتي غرغرتيو سور ربي خوف ديفنا أما تتنو فردو واتخذوا من دون الله آلية واتخذوا نقودة المشرك العرب واتخذوا نقودة من دون الله ربي أسيت آلية أي سنما قودة بو آلية يؤبد من دون الله سنما قرتي ربي أسيت قبرا قودة فوتو أتو مخرى أتولفتني فيتو وان فر الرابوشني ليكون لهم كيسان يفتو عزا ليكون لهم عزا ليكون لهم عزا يقابل إيسو ليكون كتوف لهم سانف عزا
عزنين دوبا قرتي مالتاف جبينيا قرتي عزانتن ربي سبحانه وتعالى وانجو واتخذوا أي يخبر تعالى عن كفار المشركين بربهم أنهم اتخذوا من دون الله آلهة أي سنما لتكون كتاتف سنم نسن لتكون هذه الآلهة سنم نكون قرتي ما قبرت ويتجانين عزا يعني يعتزون بها إرين وفتاتي جان أكا ورخين يجي سن قرتي نقرت ورخين يوانجي قافا قرتي إرچ ما قبرتني إرچ قمال الناني إرچ إريتين جان جبين خينيا نوني ودا نجبي سامال نودا سيقال ليكون لهم عزا يعني يعتزون بها ويستنصرون بها نوفتمسا سنمني خن نوفتمسا إريتينيا تكا إريتي فين بيخو سنمني تكا بلا رادي بسين بيخو سنمني روبا غرتي غافي سان دبر روب سيفين بيخو سنمني بلا إساني دفتو غرتي إرادي بسين بيخو إرچ تكا إريتي فين بيخو قومي تينيا أدى فجاسو ملي أما سيقلتي دبي وهكذا ليكون لهم عزا جي ربي سبحانه وتعالى أي يعتزون بها اتنجباتا إذا أكنا إذا إريتينيا ماريخينيا جي غرتينا جيتي بيزيتا ملي تكا إريست هيفين بيخو سنمني ويستنصرونها تمسا غرتي غريفين لين بيخو تمسا فين بيخو سنمني يجو واتخذوا من دون الله هؤلاء المشركين تبيا ستي آلهة يعني سنما ليكونوا لهم عزا ليكونوا ايه سنم يجو عزا يعتزون بها إرّيقودة إرّيتينيا سنمني بلان رادي بيسا سنمني كان نوغودا سيقالي جان هل الرادي بيسي ركوبسة نسان فايسي لا انجيروا أبا انجيروا كلا يا ربي سبحانه وتعالى دور كماني سيكفرون بعبادتهم كلا يا يرجماخي يا دور كم يجرخون سيكفرون كفروا فتعن بعبادتهم بإبادة السنم إبادة سنمات نت كفروا تان ويكونون نتان عليهم إسان رت جدا فلا قافك يا مدرك يا مرت إسنتو نولاق إسنتو كانوا قال إسنتو فلا تتوتان ويكونون عليهم ضدها بخلاف ما يرجون يجو فلا ديما هو اسم مالوانو غوتني ميغنو نو خسارتني بدن نو فجرتني غنو لال كنو جهنم نو يغت ولينجان سيقول كلا سيكفرون بعبادتهم كما جابر بإبادة الأوثان كلا أرور كماني سيكفرون غرتي كفروا فتام بإبادتهم يعني بإبادة الأوثان ويكونون عليهم ضدا فلا غرتي سنما خنا مخاصمين وجو اتي مرموتان اوسا ورزين كجبن خسارتني ويكونون عليهم ضدا فلا تهنججو ويكونون عليهم ضدني ورغري مال جانين اعداء ادويتان فوتوتنا كانوا غده سنما خنا كانوا غده واره كانوا غده خنا كانوا غده إسي ورمارة قبرتني كان إسي قبرة تاني كانوا قوتن إسي انتونو خسارة ويكونون عليهم ضدني نكسي يا ربي سبحانه وتعالى دوبا دبيني توتا كغرتي حلاخ ألم ترى جدوب ربي سبحانه وتعالى أن أرسلنا الشياطين على الكافرين تعوزهم أزا أو ميلا الآية خنيا بالله عليك آية تكيتي تنقرانا ميلا تكيتي تنقرانا دامنا وانجو ربي سبحانه وتعالى ألم ترى أن أرسلنا الشياطين على الكافرين تعوزهم أزا ألم ترى إنقر سيار جماغية أن نتي أرسلنا الشياطين شيطانا نيرجينه على الكافرين كافرة وربي كفرت أتي ربي كفرنان شيطاني تيرجمه أمتنا جاء أنبياء تيرجي أنبياء أنقرتي دعوة تياما أتي أنبياء أواتي جل ديمنان قرا أنبياء قبضتي جنة سيوفن أنبياء كفرتي أتي ربي كفرتي دينان شيطان ستي أرقما شيطان نقرتي
abba boosa keeti isaa olii gad si oofa isaan mana farshoo si geessa isaan naayit kilabii si geessa isaa irreechi irree jee si goosisa achi si geessaar achi si dhaaba abba waa hakkadaa isaa waa cufa si dubbisa isaa tiktok gubbaa si iyyisiisa isaa feemasa si godha feemasa sheeyxaanaa galee ألم ترى سينقر يا إرقماغي أننا نتي أرسلنا الشياطين ألم ترى أن أرسلنا الشياطين أننا نتي أرسلنا أن يرقنا الشياطين شيطانا على الكافرين كافرات تعوزهم عزا سيقال تغويهم إغاء جيجو إسان جلف تجلل إسان جلس شيطان يجو درن إسان جلس تعوزهم عزا تشغلهم إشغالا يعني ورقرين تعوزهم عزا سيقال بيزي إسان قوتي بيزي أجايبا بيزي إسان قوتا دليرت بيزي إسان قوتا منكررت تزعجهم إزعاجا إلى المعاصي إسان كخافتي دليرت إسان كخاسة شيطان يجو شيطان دليرت إسان كخاسة برجانا كانت انتول تجان دبرا غني غدا أسين شيشا غدا أسين غرتي حشيشة غدا أسين ماري غدا أسوما غرتي كزي مركانا غرتي چيو جسينا دبراو جمالين تولو ماري مالين تو ماري ملين شو مالين تو فرشو تردو غمالين تو والجالنة والفونا أي تكو غرتيها واللالو أوفي تعوزهم أزا تزعجهم إزعاجا خخاسوا على المعاصي ديني رك خاسوا تضغيم إسان جل سايجو ألم ترى إنقري أننا نتي أرسلنا الشياطين على الكافرين تعوزهم أزا إسان كخاسوا ديني رك خاس ماسيار رك خاس بدير رك خاس نما جيسو رك خاس gosaa fi gosoolee kaasuu rakka kaasa gosa lama waliin dha'uu rakka kaasa eenyu shayxaanni farshoo dhuguu rakka kaasa zinaa godhuu rakka kaasa shirkii godhuu rakka kaasa nama arrabsuu rakka kaasa ka nama arrabsuun tokkoffaa jira ka arrabni asumarra tattaa'uufu ijumaa fi lameen tarra tatta'a arrabni garteeni nama arrabsu takkitti inni si gallakkisee lafee gaditti gartee si dhahu dhukkee si kaasa dhaabbata akkatti si godha arrabni isaa ni kakaasa shayxaanni dhayi kana arrabsi kaan nama arrabsuudhaan nyaata kaan nama faarsuudhaan nyaata kaan nama dhabamsiisee haa godhee kanaan nyaata kaan summii nama godhee gartee maarree godhee kanaan nyaata yaa jira kee kaan dubartii janajjanuudhaan nyaata akkasii bara ni janajjanaa hawaalaatti ergitiif maal gaafaan jaaladhu saniin ergee fi maallaqa yanaa kafalu hedduu manguddumaan akkanaa haya duraan kan iteef isiif yoo ifii jibbitee yookaan onni si jibbee onni jee ifumaa jibbitee faa maallaqa akka jirutti naa kafal yoo jetteen yookaan dhiisiif irraa faatuma duraanuu gartee ergite moo kam egaa gaafa mirqaana gartee kasitti gartee waliin mirqaantan san ergiteef manni kun maallaqni kun hisaaban qabu inni immoo Itoophiyaa jira an qabu faa maallaqa egaa si mirqaanaan gatee gate ergite ka warra keessanuu gargaara ati moo gabbaatee duuba gartee dhiirti maallaqa keenya nyaatti eenyutti ergee nyaatanni siiti katti ergite sii naa ergisiin jee inni humnaan maa ergitaaf ama meeqa guutuu sumatti himutti hin jiru nuti maallaqa narraa nyaate itti ammallee numa himattaati ama meeqa kasitti himu jiru egaa kanaafuu shayxaanaa sin kakaasaa si kakaasee ergisiin jaa ati ergi maali khalaas ta'uuzuu mazzaa si kakaasu jira balaw gad ergeeti maaltu siin gee achi walis sii qaba fireendiin keeti fireendii kiyyatti erganaan jenne takka gartee 20 meeqa o 2020 mo mali bolezo friendii kiyyattiin ergaa isaa mana nu jaaru jiraat hanga dawbatanii jaarsa nagayaa yoon tayinii gartee jaarsaafuu kan waaju jiru isin friendii tergiti akkasii bar friendii bar akkanatti gartee odoo mummad luuguu malee maal godhare ati tasitti ergite dhukkee irraa kaafta
أكاسي تأوزو مزة دبين جرتو أبا برول الدبين. السلام عليكم ورحمة الله وبركاته.